بله تماشاوان هیجان ها ممیوانداری مامسا نواف رشید اندام کمیته سیاسی پارتی یکتیا کرد لسوریه لسودیه مکریه دم باش مامستا مامستا پشتی دم که جراوستاندنا گفین ترکیه جارا کدن ترکیه دست به گفین خواه کرن و وی جاره به شیوهی که رشد لفو تفگرا لشکری لسر سینوره به شیوهی که برچاف هاته انجام دان گلو ترکیه حکومت ترکیه جرایا کس کستاند حتی کو به وی گاوه رابو تركيا وك ام دزانن يعني دسبيكا شورشا سوري ده وجوي وقتيغو سوريا بو ميدانك همو چكدارن دولتين دردورا سوريا ودولتين داگركر تخص تركيا درباس ببي او جيكي خوا ببيني بس درفت ندها دانين جرا دولتي خذي رول وخذي هيز وخذي قوات وك امریکا و روسیا درفت ندهد دانجر آنها هگر ترکیه درباس بی کاچاوا وقتا گو درباس بو شعفرین رجی هگر اری کرنک وان دولتاتو نبا تجاری ترکیه درباس ندم درباس کرنا ترکیه ایروجی هگر درباس بی وقتا فرمو کر چرا کس گونستینی و نکار بی تجاری درباس بی تو دوران و اویا براستی جی مخابنیش برویه که جی راپور تر درکت امریکا ناراضی بونا خود اشکره کرن و دیار کرن من از دبینم اف نه جی خوده نه درسته نه راسته هگر ناراضی بی براستی ناراضی بی و ترکیان کار بی تشتكي بكي ويدر باس ببي. مامستا برسفا بنتاغون چاواتي خواندن بطيبات راغانديا كو اوبراسيونين يك آلي او مبستا يك آلي چاوايا ناي قبول كرن. چاواز هستكم مثلا. بنتاغون داخوانيا اردوغان رد كر قوت اوبراسيونين يك آلي يعني جي يك آلي و اگر بيت سر كردستان سوريا ناي قبول كرن. او چاواتي خواندن. او تي خواندن وك دوی چاره سریک هاو بش بی نه چاره سریک تنهایی بی اجبار ترکیا وقتی دبیجی دبن هنجت و بهانه چاره سریه سر بهانه چاره سریه در باست بی مترسی سر سینوریوی هیا ایریش سر سینوریوی هیا علی کی علیا اویا اگر راست بی و درست بی گرک آریکاریا دولت اندی پر هبی او بهفر آریکار بن نابی وقتی گو دبی دبرا دلایه ده سوریا تجاری چاره سری چنابی نگو بریارک و قرارك دولتي بكمان في دولتي باش مامستا خالين چافدريه ين سرسينورك تركيا و روجاواي كردستاني ينكوش علي امريكا وهاتنا دامزاندن كاريوان و جبو چبه كاريوان گرك جبو اف تشتيغو تركيا دبيجي كاربي يا رد بكي يا اري بكي جرا هاگر چاوا تركيا كاريبو امريكا وروسا بگهينه آستکی شباوریه گو مترسیل سرچینوری و هیا جلای پیاده آگو او پیاده گو دبینه پکه که نه پیاده لعفرینه و دبنوان بهانا کاری بو درباس ببی ایرو روزی وقتا گو بگیوه قناتی او چاف دیرانا گرک زانبن و کاربن ببیجن ترکیه تنویات که تهنجتات که تبهانات که یانجی ببیجن حقی و حق براستی مترسیل سر سینوری و هیا پیاده یان قصده وی کاربن لهمبر ارتشا ترکیه راوستن نباورم تکس کاربی او هگر هناك ببیجن اواگو هات گوتن نفیر عام و نزانم چه وکوی از براستی جی اسفی از ببیجم دروا کدیه وکوی دروا گول عفرینی گوتن برخودانا سردمه دروا كديه ويكسنو كاربي البروي بسكني وام هيفي ناكن تشكي وها تشيبي جبرغو ايغو قربانيه حري مزن بدي ويملاتي ما بي ودفرا ما بي وخاكا ما بي جبر فيكي قالك اف حردو آلياش حردو طرفا ام كاربن هاجر جاليه دولتي مزن دبي وهاجر جاليه ما وقت افقرا سياسي كردي جبي ام ببيجن دفي بهاني تركيا بين برين اشكالها ببن بين برين از
پارتی کوردی سووری me ez ji bo Sûriya ji bo pêşeroja Sûriya ji bo Sûriya bi temamî ez kar dikim wek pêkhatî ji pêkhatî Sûriya bigiştî ne wek PKK ez kar dikim divê evaya zûtirîn dem اقرار پێ ببێ بێگوتن تاکید ببێ تەکەس ببێ ji dewleta re jî û ji Tirkiye re jî ji her kesî re wela wê metirsî ser devera me neçî. Baş mamosta eger peyê xwe ji PKK cuda kir ew bihane li berdestê Tirkiye namînin ew operasyon dê were rawestandin gelo. ئێمە ez dibêjim heger newê rawestandin wê wê çaxê lewaza Tirkiye wê helwesta wê wê baş lewaz bê wê nikare bê berevaniyê di ber kiryarê xwe de bike û ez ber heta anha bi va behana derbas dibe wextê bibêjin ême wek Amerîka jî zêdeyî carekî Amerîkiya Türk dibêjin hemû berpirsê Tirkiya dibêjin Amerîkiya soz daye got birandinekî di navbera PKK û PYD de bikin heta anha dibêjin heta anha ev tiştê hane bûye û bi rastî jî tiştên hene dixuyaniye diyare rism û al û dirûşm û hemû jî ê PKK hînal ser erdê. Eger operasyon hate pêkanîn gelo helwesta rejima Esed wê çawa be wê bi hawara PYD ve here yan na. Havaya dimînê ji aliyê rejîmê bes ez dibêjim wê tiştekî xerab bê ji vê aliyê got opasyon têkevê karekî wiha de û ji aliyê dî jî PYD û zûtirîn dem dev ji kiryarê xwe bernedê wê qurbanî miletê Sûrî bi temamî bidê wê ne rejîm bidê wê ne Tirkiya bidê wê ne PKK bidê wê miletê Sûrî bi temamî bidê wê nakokiyên kûr û xerab çêbin navbera miletê Sûrî pêkhatiya Ereb û pêkhatiya Kurd belkî dehê sala çareser nebe. Divê Encûmena Niştimaniya Kurd li Sûriyê çi bike da ku ev karaseta ku li Efrînê çêbûye careke din li Kobanê û Cezîrê dubara nebe. Encûmena Niştimanî Kurdî heger karibê bike dextekî ji hemû laya anha guhdar kir siyasetmedara jî û rewşenbîra jî di raporata de û amaje kirin zêdeyî carekî divê hemû pêkhatiyana li ser hevdû dext û fişarek çêbê li ser PYD ji bo bihanê Tirkiya bibire ev yek. Dewem çişt wek Encûmena Niştimanî Kurdî derfeta wê heye derve piştî rojkê di rojê dî şandek ji Encûmena Niştimanî Kurdî diçe Rûsya. Hundirê îtilafê de zêdeyî deverekî diçe karibê dextek û fişarekê bike ji bo Tirkiya hedek ji Tirkiya bêdanîn bes piştî çi piştî tekeskirin û tekîdkirina PYD ne PKK. Gelek spas bû mamosta Nawaf Reşîd endamê Komîta Siyasî ya Partiya Yekîtiya Kurd li Sûriyê û her wiha endamên nûneretiya Encûmena Niştimaniya Kurd li Sûriyê li Herêma Kurdistanê. Gelek spas bû şîroveyên te mamosta Nawaf.